ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ پیشا بکنی چارے گوں؟ نہیں، معاف کن واجہ، ما آ وڑیں مردمے نہ ہاں۔ تو سمجھگا ئے، تو پیشاب کنے، من ترا چاراں گوں دگرے پٹ۔ منی مطلب اے نیا، من گوں پیشابی کنی سائیکل ءَ بچا گوں، چیا کہ دا دز باز ایں۔ سائیکل ءَ بچاراں گوں۔ او۔ ہاں، واجہ بلے تو زانے انو دز پیشانی ءَ نہ لکھتا دزی، بلکہ من دزی ہاں۔ منا چو لگا تو ٹش پشے مردم، منا چو لگا نہیں۔ راست گوشم، دزی نہ، من سیٹے مردمی ہاں۔ بلے پیشابی بکا نا۔ جلدی بیا، اودا اے نہیں کہ پیشاب سرا دے گانا یا ٹک ٹاک شروع کنے، مر رواں تی سائیکل ءَ براں پدا مردم دز۔ یعنی منا تی سرا یقین، من جلدی کائیں۔ جلدی بیا نا، ما ہمیشہ وشن دیر مکان نا۔ واجہ، چابیانی بار گوڑا۔ انہ منا تی سر یقین ہے، ما ہمے واسطہ چابی پر کو، منا تی سر یقین ہے۔ منی سر بازیں مردم یقین کن چی نیا ما زانگ بھی سیرے مردم، سیرے مردم زانگ بانا۔ ادا چا سائیکل ایر کو شو چابی پیک کتا۔ شپ محمد، اے ہو شومیا جتگا، پسا کاری گرک میار کن۔ آئی دوانو کرچی نیستیں۔ باڑا رو دیرے بند بتا۔ اندر بائی کن، آئی کرچی کن۔ چوری ما۔ من سائیکل آرا بو، ما مردار جو کشا پاشا چو کالی جیٹ آیا۔ منگو بکے بنا سیری نی چوکی۔ ما بزار کے بری ناک دوزیا من سائیکل چی میار نکو۔ سوالی کرن والا آیا جے۔ ابا، من آئی دھوکا دا۔ من تی گپ نہ زو۔ گڑا باتاور، ما شمارا پیسرا گوشتا کہ جنک بے وفاں شمارا دھوکا دیاں۔ تو جند انو کنگلا اے مالے ترا نے اشکیں ترا چے کنا سرا جنا نو شر گریوگا اے۔ ابا من گڑا سوج بدے۔ سوج انتر شریں دیاں۔ آ دراجیں نہ گندے مکیں۔ چی کمبیا؟ ہو۔ ہاں۔ برو یہ گلائش کا تر بے یلا نہ داں۔ زندگی بار۔ بے سدی مرد من ترا پیسرا ما ٹیمبا گوان نا۔ پت گپا نہ گرے، مسترینانی گپ نہ گرے، ہمے وڑا بان نا۔ شر۔ شما ادا نشتگے نو ٹیم بوا بے وقت ہیں، برے نے ویڈیو جوڑ کرنے نا۔ ما کدگین شما چارگاں شما ادا نشتگے۔ ما مرچی نیایاں گوں، مرچی مارا تپا گپتا، پدا لیواریں، گرمیں، جان ما تو دردایاں۔ وضو بھی بیماریں گوں، بیچارے دیم وش وش۔ شمارا چونے لاپ بات نے، مرچی منے ارادہ شمارا کیپسی ہوٹلا برا کڑائی وارینا۔ ما مزاق کتا، ما تبی نے تو بیچارے ما ڈڈا ڈڈا۔ اچھا۔ ہاں، ہاں۔ میرا کڑائی ورگا۔ بنا کیپسی ہے۔ او، بنا۔ چون نہیں، ما ہوں مذاق کو شمار کڑائی وارینا نا، مگو ویڈیو بنائے نگا رہا ہوں۔ ایکشن بے ہمدا۔ نہیں، اس طرح قومیں نہیں بنتی۔ قومیں بنتی ہیں، پھر اپنا مسافر شب کو اٹھتا ہے جو جانا دور ہوتا ہے۔ قومیں تو اس طرح بنتی ہیں، اس کے بغیر نہیں بنتی۔